أعزائي المشاهدين، مع بطل جديد، بطل يكتسح في هذا اليوم مباراة قوية، مباراة جميلة جدا من العيار الثقيل. كما تنبأنا في السابق، وجود لاعب بطل في المملكة العربية السعودية مثل اللاعب عبد الله حماد، توقعنا أن يكون في يوم من الأيام لاعب بطل عالم و إن شاء الله إلى الأولمبياد. كابتن عبد الله فهد حماد، أرحب بك معنا في هذا اللقاء، أهلا وسهلا بك. الله يحييك حبيبي. أول شيء أشكركم. اليوم قدمنا مستوى جميل، زي ما أنت عارفين إحنا كنا ناقصين، عندنا وزن 55 وزن 66 عفوا ما كان موجود، وعندنا وزن الثقيل ما كان موجود. الحمد لله اليوم مع المحترفين الاثنين، الحمد لله بفضل ربي اليوم اكتسحنا البطولة 3-2 الحمد لله. كابتن عبد الله، مباراة جميلة جدا، أمتعتنا احنا كاستوديو تحليلي، كمشاهدين، مدربين، مباراة جميلة جدا. والشيء الأجمل فيها التثبيت الأوسايكومي اللي حصل فيها، يعتبر من إن صح القول من الطراز الحديث، يعني هذا الشيء نوع جديد من أنواع التثبيت في لعبة الجودو. أول شيء زي ما قلت لك إنه إحنا الحمد لله مستعدين، وفي الاتحاد السعودي ما شاء الله ما قصر معانا، جاب لنا اثنين محترفين أوزبك وقاموا معانا. نحن لو تشوف لعبنا قال خلال السنتين الفاضي اللي قبلها ما كنا نعرف نمسك اللاعب أو نثبته أو حاجة، بس شوف الحمد لله اليوم كسبنا وتحسنا وفزنا بمكسب وسيكومي من نوع تكنيك جديد، والحمد لله تحسن فينا ذا الشيء الحمد لله. جميل جدا كابتن عبد الله. كابتن عبد الله، انجازاتك على المستوى العالمي، على المستوى العربي والدولي، تحدثنا عن انجازاتك واخر انجاز لك. اخر انجاز فيه جبت خامس اسيا وخامس World Cup شباب، وخامس يعني بطولة العالم. لا، بطولة دولية للعالم، يعتبر بطولة عالم بس ما هي البطولة الكبيرة يعني، فاهم؟ مصغرة، بطولة مصغرة. وسابع رجال بطولة World Cup، والحمد لله 3 سنين على التوالي الحمد لله أنا أجيب أول عرب وأفضل لاعب. حصلت على جائزة لاعب أفضل لاعب في البطولة على مستوى العرب. أيوة، السنة الماضية واللي قبلها وإن شاء الله والسنة اللي قبلها. طيب كابتن عبد الله، لو ابغى اسالك على كيف ترى مستوى الجودو في المملكة العربية السعودية؟ والله نسبه التحسن 80-90% تحسنا يعني الحمد لله. زي ما انت شفت عندنا لاعب تاهل اولمبياد ريو جانيرو، من قبل ما كان الا فيه الكابتن عيسى مجرشي والان سليمان حماد تاهل لريو جانيرو، ولو تشوف مستواه في الاولمبياد كان مستواه مشرف. طيب كابتن عبد الله، في الان تجهيز لك انت ولاخوك سليمان للاولمبيات القادمة من الان ولمجموعه من اللاعبين الاخرين يعني غيركم؟ في مجموعة متجمعين اخذين 10 انفار ان شاء الله، وبيعدونا تدريبات جامدة ومعسكرات، وان شاء الله الاولمبياد ريو لاولمبياد طوكيو ان شاء الله. كابتن عبد الله فهد حماد، البطل ابن البطل فهد حماد، شكرا لحضورك معنا، والف الف مبروك على تحقيق المركز الاول وذهبيه الجماعي. ان شاء الله سنراك في الفردي، وان شاء الله نتطلع الى مستوى افضل في الفردي، ومنتظرين منك ابداع شخصي وفردي كابتن عبد الله. العفو، وان شاء الله يوم الاثنين يوم الثلاث هتلاقوا تشوفوا انجاز، وان شاء الله حنجيب اول كمان في الفردي، وان شاء الله حجيب ميدالية ان شاء الله. شكرا عبد الله. شكرا اعزائي المشاهدين، وفي ختام اليوم الاول من البطولة العربية للاندية البطلة 11 للرجال والخامسة للناشئين والرابعة للشباب، كنا معكم في تغطيه مباشرة وعلى الهواء مباشرة في نقل فعاليات ونهائيات البطولة. استمتعنا وإياكم في مستوى مشرف للجودو العربي وتحديدا الجودو السعودي. شكرا لكم، وإلى اللقاء إن شاء الله في يوم غد وباقي أيام البطولة.